عزو السلام تقبل فنونا مكتال تركوا بزغوركم تعزبتنا كم تمسيو ساعة شعات تاخير اللوم سنبت عصوت وربعة ترستدارو زينام سنة روح يزيكم قريبا لهم لما كتالكم بغور الزعد من مساعدكم تسنح ميكايل حادكم فلما قم بك أنت وتاتو افلم مصر عنا هاجراوي وفري كتابة حمام نيفيون روبيلان ببقاسة بس مرع ورزتها كاي آبنو زوامن دفرا رقيق بلاستيك فيستالن موغاز وشتر سقوط كحيل مزخاخر قريبو آب زوباما كنت تقامنت عين مدري نابي لعلي سوانا شموت الميتوك كان زبال النقلتو مبل ساسنا 4 قلت ما كمان شاكو سوغرا افريقيا مالي يابا ايفري كوست بوغي دبداب اسرائيل اوش مت غزة حريميت معلتها تاب زغطورلو نايس تغطلو سوات قطريسنا 4 شمت ابي كولومبيا بحدقاتات علولو ما مريتن سباو وما صارت زرزر زينا مصر عنا دحر 3 وارح نزكار هاجرا وفري كتابة حمام نيفيون روبيلان زاد المدلات نمتصفاف أبس مرة كلتا معلت عود زتا كايدوم كازيتنيا صامويل هابتا ميكايل نزدالو تصبصاب خالد محمد برهان كغربوي ሚኒስትር ጥዕና ሃገራዊ ወፍሪ ክታበት ኑፊዮን ሩቤላን ከምኡውን ምዕዳል ቫይታሚን ኤ ንምብጋስ ብ12 13 ጥሪ ኣብ ኣስመራ ዓውደ ዘተ ኣካይዱ ዕላማ ናይዚ ካብ 10 ክሳብ 14 ሚያዝያ ኣብ ክልል ዕድመት 9 ክሳብ 59 ኣዋርሕን ዝርከቡ ህፃናት ክወሃብ ተወጢኑ ዘሎ ክታበት ሕማማት ኒፊዮን ሩቤላን ካብ ናይ ምቁፅፃር ናብ ናይ ምጥፋእ ደረጃ ንምስግጋር ዝኽእል ሓድሽ ሜላ ንምትእትታውን ስግሮ ዶባዊ መልከፍቲ ንምክልኻልን ንምቁፅፃርን እዩ ኣብቲ ሓለፍቲ ጨናፍር ጥዕና ኣብ ዞባታት ተፀዋዕቲ መደባት ክታበት ኣካላት ጎስጓስን ሓበሬታን ከምኡውን ወከልቲ ዝምልከተን ኣካላት ውድብ ሕብራት ሃገራት ዝተረኽብሉ ዓውደ ዘተ ኣብ ወፍሪ ክታበት ፀረ መንሽሮ ክሰድማ ህፀን ዝተሰላሰለ ንጥፈታትን ዝተረኽበ ውፅኢትን ለበዳ ኑፊዮን ኣገዳስነት ምምዕባል መደብ ስራሕ ወፍሪ ክታበት ኑፊዮን ሩቤላን ምብራኽ ንቕሓትን ምድላው መጎሳጎሲታትን ክትትል ድሕሪ ክታበት ከጋጥሙ ዝኽእሉ ዘይተደልዩ ሳዕቤናት ከምኡውን ምዕዳል ቫይታሚን ኤ ዝምልከት መግለፂታት ቀሪቡን ተዘቲሉን ወከልቲ መደባት ክታበት ኣብ ዞባታት ብወገኖም ኣብ ሓፈሻዊ ዕላማታት ዝርግሐ ትካላት ጥዕና ውጥናት ሃገራዊ ወፍሪ ክታበትን ምዕዳል ቫይታሚን ኤን ንወፍሪ ዘድሊ ቀረባት መሳለጥያታትን ባጀትን ከምኡውን ከጋጥም ዝኽእል ብድሆታት ኣብ ዝብሉ ኣርእስታት ድሕሪ ዝሃብዎ መብርሂ ምሕያል ዓቕሚ ዞባታት ቆላሕታ ክግበረሉ መሳለጥያታት ኣብ እዋን ክባፃሕን ጎስጓሳዊ ንጥፈታት ክሕይልን ዝብሉ ርእቶታትን ለበዋታትን ሂቦም ኣብ ሚኒስትር ጥዕና ሓላፊ ሃገራዊ መደብ ክታበት ኣቶ ቴድሮስ ይሕደጎን ኤሪና ብዝሃቦ ሓበሬታ ትግባረ መደባት ክታበት ኣብ ሃገርና ዛጊት ዕዉት ከም ዘሎ ብምጥቃስ ኣብ ወርሒ ሚያዝያ ኣብ ዝጅምር ሃገራዊ ወፍሪ ልዕሊ 487,000 ህፃናት ክታበት ኑፊዮን ሩቤላን ክወስዱ ካብ 6 ኣዋርሕ ክሳብ ትሕቲ 5 ዓመት ዝዕድሚኦም ልዕሊ 500,000 ህፃናት ድማ ቫይታሚን ኤ ክዕደሉ ውጥን ከም ዘሎ ገሊጹ ክታበት ኑፊዮ ቅድም ኣብ 9 ወርሒ ዕድሜ ቆልዑት ዝውሰድ ነይሩ ግን ኣብ 9 ዓመት ዕድሜ ዝውሰድ ነይሩ ቆልዑት ناتو كلهم توم ميتي كتابة نيفيو دوسودو ميتي بميتهم بمولهم نايم كلخ العقمي كيتري خليهم إتا بمصنع تراجعت 85 كميتي نايتهم كتابة نيفيو دوسودو ميتي قول عتر عيمتهم يبقى حق إن كلخ العقم تريو 15 كميتي ترفنا لهم مالك زيهم كان عمت نتأكل نابز عند قيدهم نتهم كتابة دوسودو يعملوا له أمه زي اوتبريكس اللي نصوعو زي لبدا حمام ناين في اخر خيلي نزي كي قاتم تاي نقبر نحنا ام نستكف كل 3 عامات وفري كتابتني فيه نقبر بعابي يقن نتاي غيرنا قلعه اب 9 عامات رازي كونه عامتين 6 ورحن مسغبره كل ايتي كتابت ناين فيه انت وسيدو ملو كاب حمام لصخون خيلي فطيمو اي حمام ناتو اب 9 عامت 6 ورحن مسغبره ويا 10 8 عامات ورح ادميو تاشعت وسد كتابة ناينيفيو لعلي 9 كميتي نايم كل خال عقم كتطر تقليها عدمنا وسخيد كله نايم كل خال عقم مترايكان متنس وسد وسخ مالتي حجي جن ابزي زلنا غزي ايترا حنتي كابتن ازين وحدات هاغرات افريكا حمام نفيو نايم قوصار درجه زليا احنا نايم قوصار درجه طراي طوق نب زيكون كن نايم متفاء درجه انت كسجر حاده
كامبين كدلي تبهيلو لازم بخلت إعلام أيو هذا إثرا أبناء مكل خالد رجاز إنها حمام نفيو لك أخمتي بوليو تعيفيو زلو نعم مدفع درجة من 5 ساقر كلاي كاني بسقردوب بزخونة ما قدي نفيو كم فيروس نهاجر نهاياتو دي تخوت بخيتر فنامو تحمام دقنا هي الرأي دو نمكل خال إلنا نوصل لنا سكمتي مالتي ኣቶ ቴድሮስ ብተወሳኺ እቲ ወፍሪ ንኽዕወት ምእኩል ተሳትፎ ዓቕሚ ሰብን ጸጋታትን ክዓዝዝ ከምኡውን ብኽነት ብምንካይ ተበጻሕነት ክረጋገጽ ተላብዩ ናብ ካል ዜና ምስንሰግር ቤት ጽሕፈት ሕግን ስርዓትን ዞባ መንደፈራ ረቂቕ ፕላስቲክን ፌስታልን ንምውጋድ ኣበርቲዑ ይሰርሕ ከም ዘሎ ገሊፆም ሓላፊ እቲ ቤት ጽሕፈት ኣቶ መሓመድ ኬር ቤሽር ንዝካየድ ዘሎ ንጥፈታት ኣመልኪቱ ነይሩ ናብ ዝሃበ ሓበሬታ ኣብ 2023 ብኣባላት ጉምሩክ ዞባ ደቡብ ብዝገብሮ ምክትታል ልዕሊ 12 ኩንታል ኣባላት ሕግን ስርዓትን ኣብ ትካላት ብዘካየዶ ምቁፅፃር ድማ ልዕሊ 6444 ደርዘን ፌስታል ከም ተታሕዘን ፋብሪካ ፕላስቲክ ድባርዋ ከም ተረከበን ገሊፆም ፌስታል ኣብ ኣከባቢ ይኹን ኣብ ጥዕና ንዘስዕቡ ኣሉታዊ ፅልዋ ዝጠቕሳ ኣቶ መሓመድ ኬር ብመሰረት መምርሒ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ኣፍልጦ ክብ ንምባል ኣስተምህሮታት ከም ዝወሃብ ፌስታል ሒዞም ዝተረኽቡ ነጋዶ ድማ ሕጋዊ ስጉምቲ ከም ዝወሰደሎም ብምግላጽ ናብቲ ዝድለ ደረጃ ንምብጻሕ ግና ቀጻል ጻዕርን ውህደትን ከም ዝሓትት ኣብርዩ ካብ ወታደራት ከተማ ኣቶ ጎይቶኦም ሞጎስ ብወገኑ ምውጋድ ፌስታልን ረቂቕ ፕላስቲክን መንግስትን ንወታደራት ከተማን ጥራይ ዘይግደፍ ዕማም መላእ ሕብረተሰብ ምዃኑ ብምዝኻር ወነንቲ ትካላት ሳዕቤናቱ ተገንዚቦም ጥንቁቓት ክኾኑ ተላብዩ ፌስታል ንምውጋድ ዝወፅእ ኣዋጅ ቁፅሪ 99 ዝባር 2004 ኣብቲ ፈለማ እዋን ብዕቱብ ክስርሓሉ እኳ ጀሚሩ ተነብረ ምስ ግዜ እቲ ምቁፅፃር እናላሕልሐ ስለ ዝመፀ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ኣብ ወርሒ ታሕሳስ 2023 ኩሉ መድያዊ ብከላን ብርሰትን ንምግታእ ዝሕግዝ ዓውዲ ዘተ ኣብ ዞባ ደቡብ ወዲቡ ምንባሩ ዝዝከር እዩ ኣብ ዞባ ማእከል ተጠቃምነት ዓይኒ ምድሪ ብምርጋጽ ብጉድለት ኣከባቢያዊ ፅሬት ዝስዕቡ ሕማማት ንምክልኻል ብዝተኻየዱ ጎስጓሳት ኣብ ውሽጢ 15 ዓመት 88 ሚእታዊት በፂሑ ኣብ ዞባ ማእከል ክኢላ ህዝባዊ ጥዕና ኣቶ ነፀር ኣብ ደበሳይ ምስ ኤሪና ኣብ ዘካየዶ ቃለ ምሕትት ከም ዝመርሖ መደባት ሓበራዊ ፅሬት ኣብ 2008 ብንኡስ ዞባ በሪኽ ክጅምር ከሎ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ትሕቲ 10 ሚእታዊ ዝነበረ ኣብዚ እዋን ዝበስታት 9 ዕፅፊ ከም ዝሰፍሐ ኣብሪሁ ዛጊት 94 ዓድታትን ቁሸታትን ከም ዝመርሖ መደባት ሓበራዊ ፅሬታት ተኣታትየን ኣብ ደገ ቀልቀል ካብ ምውፃእ ነፃ ኣዊጀን እኳ እንተለዋ እቲ ተጠቃምነት ማዕርዩ ምንቲ ክኸይድን ደግሲ ንኸየጋጥምን ጎስጓሳትን ምክትታልን ብዝለዓለ ከም ዝቕፅል ሓቢሩ ብመሰረት ዝወፀ መደብ ኣብ ንኡስ ዞባ ጋለ ነፍሒ ኣብ 38 ኣብ ንኡስ ዞባ በሪኽ ኣብ 22 ኣብ ንኡስ ዞባ ሰረጃ ኣብ 28 ኣብ ንኡስ ዞባ ኣኽርያ ድማ ኣብ 6 ዓድታትን ቁሸታትን ልዕሊ 26,000 ዓይኒ ምድሪ ከም ተሃንፀ ዝጠቐሰ ኣቶ ነፀራብ 80 ሚእታዊት ካብቲ ዝተሰርሐ ዓይኒ ምድሪ ብቕዓቱ ዘተኣማመን ምዃኑ ገሊጹ ኣብ መወዳእታ ድማ ከም ዝመርሖ ሓበራዊ ፅሬት ኣበርክቱ ኣብ ምውሓስ ጥዕና ሕብረተሰብ ልዑል ብምዃኑ ኣብ ምዕሙዕዋት ናይቲ መደብ ኩለን ዝምልከተን ኣካላት ተዋሂደን ክሰርሓ ተላብዩ ኣብ ምምሕዳር ከባቢ ደጎጎሎ ንኡስ ዞባ ሰንዓፈ ብዕዙዝ ህዝባዊ ተሳትፎ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ይካየድ ኣሎ እቲ ኣብ ዓድታት ማሮድ ሞኽ ኣሰድ ላላየ ያንሲትን ደብራን ዝካየድ ዘሎ ወፈራታት ብቐንዱ ኣብ ምስራሕ ዛላታትን ከትርታትን ዘተኮረ ምዃኑ ኣብ መሓዳርቲ ምምሕዳር ከባቢ ኣቶ መሓመድ ኣሕመድ ሳልሕ ገሊፆም ኣባል ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ ኣቶ ተስፋሁነይ ባርያ ጋብር ብወገኑ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ኣብቲ ከባቢ ከም ባህሊ ስለዝሰረፀ ህዝቢ ቅድሚ 2 ዓመት ዝጀመሮ ማይ ኩዕታት ናይ ምፍዋስ ሕማም ብዝለዓለ ይቕፅሎ ከም ዘሎ ኣብሪሁ ተሳተፍቲ ድማ እቲ ኣብ ዝሓለፈ ዓመታት ግቡእ ምዕቃብ ሓመድን ማይን ዝተኻየደሉ ከባቢ ኣብ ምስሳን ሃብቲ ገረብ ኮነ ምህርቲ ሕርሻ ጽቡቕ ውፅኢት ይርከቦ ስለ ዘሎ ብዝለዓለ ከም ዝደፍኡሉ ኣረዲኦም ምምሕዳር ከባቢ ደጎጎሎ ካብ ከተማ ሰንዓፈ ንሸነኽ ደቡባዊ ምብራቕ ኣስታት 24 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ዝኸበርኩም ተዓዘብቲ ስዒቡ ዝቕርብ ዜናታት ወፃኢ ክኸውን ምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም
زيناو مسنارو ارتيفي نغطلو يزو خبركم تعزبتي سلامكتالكم ازي مسكن زيناو صاي مبل ساسان 4 قطمات وانچا كعسو غرا افريقات مال عصوتو سلسة طراب ايفيركوس بوقعي تخفيتهم انغادي ايفيركوس مس غيني بيساو ابزا كايرتو فلام قطم دما كلته بارو تعاويتا ابزك ساب عصوتو حد لكاتي زغصل قطمات بطغلالا 24 هاغران كانتاتات يساتفالوا قدم كلته عامت كاميرون زنگرتو مبل ساسان سلسن قطمات كعسو غرا وانچا هاغرات افريقا هاغراويت غانتا السنغال هاغرايت غانتا ግብጽ ረቲዓ ከም እተዓወተትሉ ይዝከር ግጥማት ዋንጫ ኩዕሶ እግሪ ሃገራት አፍሪካ ብነፍሲ ወከፍ 2 ዓመት እዩ ዝካየድ ደብዳቤ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ሎም 14 ጥሪ 100 መዓልታት ኣብ ዝቕፅረሉ ናይ ዝተቐትሉ ፍልስጥማውያን ቁፅሪ ኣስታት 24000 ከም ዝበፅሐ ፀብፃወት ውድብ ሕብራት ሃገራት ገሊፆም ይኹን እምበር ልዕሊ 8000 ድሃዮም ዝጠፍአ ብምህላዎም ጠቕላላ ቁፅሪ ሞታት لعلي 30,000 كبصح كم زخيلهم مست كبابي قربت زلوهم وغنات زحبروم زبزحو كابتهم استقتلوا فلسطيناوያን ቆልዓ ሰበይቲ ዝርከቦም በርጌስ ምዃኖም ዝጥቀስ በቲ ገና ዝቕፅል ዘሎ ደብዳቤ ልዕሊ 60,000 ፍልስጥኤማውያን ክቆስሉ ከለዉ ብምሎም ነበርቲ ናይቲ ወሽመጥ ኣደዳ ምምዝባል ኮይኖም ንሕፅረት መሰረታዊ ጠለባት ተቃሊዖም ከም ዘለዉ ፀብፃባት ይሕብሩ በዚ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ተካይዶ ዘላ ኣልማም ደብዳቤ لعلي 240 سرحتنياتات تكالات حورات هاجرات كم تقتلون اتهم صابات يردو اتدبداب اب مبل 20 حدن كفل زمن زعبي سباو كساراتات كاب زورودو فصامتات بقدام نزتقس كوينو تسنيدلو نتدبداب زقاوم سلماو سلفتات لو مع صوت 4 طري اب اوروبا ماكلاي مبرقان كيد كم زوعلون تقاليهم اب كولومبيا برتوع زناب بزس عبو حرقاتات علغلغن مهما مريتن سباون واتان كساراتات وريدوم بتي اب سيميناو معراب كولومبيا استخست بارياو حرقا بوحدو 33 سوات كم زموتو زحبرو سمزي مدحان هيوت هاجر دهايوم زطفه قدايات بمهلاون قطر موتات كزايد كم زغل عميتهم بزيكا زبت حرقا بلعلي تحت غرسي كبير عنوات كم زورده اتهم سمزي بتوسخي ارديوم منجسو كولومبيا بتحرقا بزتحاسي كبابيتات هوت ناي وان حدقا دنقاقه او يجلوم اب اندونيسيا زركب نطوف ساتو غمراوي انبا مارابي لومي 14 طرب منتاغو اب نبرت محبر قطبا صقمات اسعبهم بتكستا شحات نبرتي كم تمزاورو زحبرو سمزي اندونيسيا اتي انبا داغماي كنوتو كم زغلا طنقيقوم بزي دما ابتي كبابي زقمطو سبات نغيزيو ناوحس كبابيتات كغعزو منغستي اندونيسيا عزيزلوم انبا مارابي اب فلما سومون ناي ورح تحساس 2023 بمنتاغو 22 سوات كم زموتو يذكر اتو سباو كسارا دحرتاب 1979 ابت انبا زغاطمه تمساسال حدغا زسعبه مخوانو صبصابات يطوسوم بتيناي قدم 44 عامتات نوتغي 67 كم زموتو يوم اتهم صبصاباتو توساخ زردو اذن با حدا كابتوم اب اندونيسيا زلو 227 نطفات اساتو غمراوي انباتاتيوم زي كمزيلن كله اب دوبا ومعراب ايسلاند زركب ساتو غمراو انبا او شحر ورحنا خلاي غزي بمنتاغو اب نبرت سغات فطيرلوم بسنكت حرغا شحات نبرتي نايت كبابي ناو حسو بوتاتات كغعزو كم تجددو وانتقاليهم ابتا دسيتاوت هاجر زغاطم زلو تدغاغامي نوتكو ساتو غمرا حرقاتات من قطقات مدري كيس عب كمز سقيوم كيلاتا سنمدري زغلصوم اب ايسلاند بوحدو 30 نطفات ساتو غمراوي انباتات كمزلو صبصابات يطوسوم اب 2023 متن برسچ ጫካታት አማዞን ናይ ብራዚል ምስ ናይ 2022 ክንጻጸርን ከሎ ብ50 ሚሊዮን ከም ዝጎደለ صبصابات ሓቢሮም اب 2022 ልዕሊ 10,000 ኪሎሜትር ጫካ ከም ዝበረሰ زحبرو صبصابات تي احاز اب 2023 نابسات 5,000 كيلومتر كم زورد ارديو زي اب زحلفه عامت اب ጫካታት امازون زتراي وتاو وصي تاو وشت 5 عامتات اتستحات منبارو تغليصوم زتريوزي منግስት ብራዚል መጠን ብርሰት ጫካ ክሳብ 2030 ክጎቶ አውጪዎ ንዘሎ መደብ ተስፋ ዘብ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ብርሰት ጫካታት አማዞን ቁልጡፍ መክቲም ዘይግበረሉ በቀሊሉ ክሓው ዘይክል አካባቢያው ዕንወት ከስዕብ ከም ዝኽል ተጣበቕቲ አካባቢ ከጠንቅቁ ጸኒሖም ኣለዉ ጫካታት አማዞን ዘይካቲ ዓመት ክሊማው ነውፂ ዝጻወቶ ወታውተራ ኣብ ዕቃበ ህይወታው ብዙሕነት ውን ልዑል አበርክቶ ከም ዘለዎ ኪላታት ይሕብሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ነሳዕ ዝተዳሎ ዜናዊ መሰናዶ ንምዛም
أرساتو كدك ملكم مصر تعنا هجراوي وفري كتابة حمام نيفين روبيلا نبقى أصحاب السمرة عوض أبنو زوبا من دفرا رقيق بلاستيك بيش خالن هو كات زو سرسوكم تكحيل مزخان قريب أبي زوبا ما كنت تكامنت عين مدرين نابل علي سوانا شو متنمي طيب كم زبالة سيدتو أبي زيناتات وطاي مبل 34 كتمات وانشا كعسو أفريقات مالي أب آيفري كوست بوكعي تغذيرو دبداب إسرائيل وشمت غزة 100 معلتات هاب زغطورلو نايز تقتلو سبات قطر 24 شيخ بتصيحون أبي كولومبيا بحركات علغلغن ما مريتو سبعوان وتسعرات صغبركم تعزبتين لهم شسرالو زينهم السنة رابزي في تسام سلام كتالكم مع زي مسكن وددر تاريخ فلتت بويا سعيبات قرب يا بوغنيغن سلام